کہ جو شرائط میرے اور تمہارے درمیان ہیں ان کا تمہیں علم ہے، لہذا مجھے معاف رکھو۔ مامون نے کہا، اس کام سے میری غرض یہ ہے کہ لوگ مطمئن ہوں اور آپ کی فضیلتوں کو پہچانیں۔ مامون کا فرستادہ چند بار خدمت امام میں آتا رہا۔ جب مامون کا اصرار بے حد ہوا تو امام علیہ السلام نے جواب میں کہلا بھیجا، میری خواہش یہ ہے کہ مجھے اس کام سے معذور رکھا جائے، لیکن اگر تم میرا عذر قبول نہیں کر رہے اور مجھے مجبوراً یہ کام کرنا ہی پڑے گا تو میں اسی طرح نماز کے لیے باہر نکلوں گا جس طرح رسول خدا اور امیر المومنین علیہ السلام نکلے تھے۔ صبح عید ابھی آفتاب طلوع بھی نہیں ہوا تھا، اعوذ باللہ من الشیطان اللین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آپ میرے ساتھ پڑھیں گے دہرائیں گے؟ پارہ کی مختصر صورتیں ان کو دہرائیں گے، جہاں تک بھی ہو سکا ہم تیسویں پارے سے اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحيم۔ پیج نمبر 819 ہے، سورۃ النبا مکیہ، کی آیات ہیں۔ تجوید کے جو رولز ہیں ان کو اپلائی کرتے ہوئے پڑھیں گے۔ آیات ہیں 40 اور سورت کا نمبر ہے، سورہ کا نمبر جو ہے وہ 80 ہے۔ We are going to recite Salamun alaikum wa rahmatullahi wa barakatuh. Loud salawat. When we greet somebody, we must say Salamun alaikum wa rahmatullahi wa barakatuh. All those are watching us on Al Mahdi TV. We are here at Al Mahdi Center, Madrasa Quran. And today is August 30th. And 30th is Qad. Para. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، عما یتساءلون۔ Why we are focusing amma? Because whenever it appears, meem mushaddad, if there is shad on meem, there will be gunna.
That's the rule. So the sound will be from nose, nasal sound, and the duration will be little longer. So this name will be pronounced twice because of shad. Amma, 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 yatasaalun, yatasaalun, anin nabail azim, anin nabail azim. Loud, try to recite loud, and please make a note that if we are reciting here, applying the rules, whether you are reciting in the prayer or at home, so please we urge you to use all the tajweed rules and focus on each letter to pronounce it correct way. Amma yatasaalun. Amma yatasaalun. Amma yatasaalun. Yatasaalun. Look into the book and please move your fingers, ungusht shahada, the index finger or right hand. Amma yatasaalun. Amma yatasaalun. Because there is a mad. Which mad is that? Madde? See the long one. Madde muttasil. The duration will be 4 to 6 alif. So, and thereafter, there is hamza. So we have to take care all those letters with the signs. Amma yatasaalun. Amma yatasaalun. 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 When we pronounce hamza, hamza should be like a jump, like jump. You see here? Yatasaalun. Yatasaalun. Do you remember the huruf halki? No, there are 6 letters. Hamza or ha bhi hain. The bottom of the like next to chest. See? So phir focus on it. Amma, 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 yatasaalun. Anin naba'il azim. Anin naba'il azim. Anin naba'il azim. Alladhi hum fihi mukhtalifun. Kalla sayalamun. Kalla sayalamun. Kalla sayalamun. Kalla
كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وخلقناكم أزواجا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا Try to repeat the same way I am reciting, so please follow me. That will be benefit for you, this life and inshallah in the hereafter. We will be getting more reward inshallah. Whenever you recite Quran, there are angels. Please off the phone. Turn it silent or turn off the phone. See, my phone is on the side. Pay attention. The people are listening us and watching us. This will be. That's why we say, أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم Still not looking into the Quran, no. Nothing in your hands, please. No gum supposed to be in your mouth. The mouth is the highway of Quran. So we have to have mouthwash plus, wuzu. And if you have a perfume, highly recommended when you're going to recite. Because this is... Those are the sacred words of Allah subhanahu wa ta'ala. And there are blessings and cure from the alaykum as-salam wa rahmatullah. Ya Allah. Allahumma salli ala Muhammad wa ala Muhammad. So we have to careful take care of all the letters and then say, ask you, right? Istiaza first to kick out shaitan. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir Rahmanir Rahim. Alaykum assalam. أما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون
ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا والجبال أوتادا وخلقناكم أزواجا عليكم السلام ورحمة الله وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا Alaykum As-Salaam wa Rahmatullahi wa Barakatuh. Those are just joining us. Please, we are reciting Surah An-Naba, the 30th para, page number 819. وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا وَبَنَيْنَا فَوْقَكُمْ سَبْعًا شِدَادًا Are you joining? Please recite all together. Follow us. وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا وَبَنَيْنَا فَوْقَكُمْ سَبْعًا شِدَادًا Try to recite as maximum loud and clear. Focus. وَبَنَيْنَا فَوْقَكُمْ سَبْعًا شِدَادًا وَجَعَلْنَا سِرَاجًا وَهَّاجًا وَجَعَلْنَا سِرَاجًا وَهَّاجًا وَجَعَلْنَا سِرَاجًا وَهَّاجًا وَأَنْزَلْنَا مِنَ الْمُؤْصِرَاتِ مَاءً ثَجَّاجًا وَأَنْزَلْنَا مِنَ الْمُعْصِرَاتِ مَاءً ثَجَّاجًا وَأَنْزَلْنَا مِنَ الْمُعْصِرَاتِ مَاءً ثَجَّاجًا وَأَنْزَلْنَا مِنَ الْمُعْصِرَاتِ مَاءً ثَجَّاجًا لِنُخْرِجَ بِهِ حَبًّا وَنَبَاتًا لِنُخْرِجَ بِهِ حَبًّا ونباتا لنخرج به حبا ونباتا
لنخرج به حبا ونباتا وجنات ألفافا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا إن يوم الفصل كان ميقاتا إلا يوم الفصل كان ميقاتا ويوم ينخف في الصور فتعتون أفواجا يوم ينفخ في الصور فتعتون أفواجا يوم ينفخ في الصور فتعتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا I still urge you, please try to as loud as maximum you can say. You are going to get more reward. Yawma yunfakhu fi s-sur fata'atuna afwaja. Yawma yunfakhu fi s-sur fata'atuna afwaja. Yawma yunfakhu fi s-sur fata'atuna afwaja. وفتحت السماء فكانت أبوابا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا I ask you please join us and فتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا فتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا
وَسِيرَتِ الْجِبَالُ فَكَانَتْ سَرَابًا إِنَّ جَهَنَّمَ كَانَتْ مِرْصَادًا إن جهنم كانت مرصادا loud please pay attention إن جهنم كانت مرصادا للطاغين معابا Pay attention, don't make long inna, like inna sound will be from nose. The duration will be inna, inna, jahannama, jahannama. كانت مرصادا للطاغين معابا للطاغين معابا اللابسين فيها أحقابا للطاغين معابا اللابسين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا لا يذوقون فيها بردا ولا شرابا لا يذوقون فيها بردا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا إلا حميما وغساقا إلا حميما وغساقا جزاء وفاقا إلا حميما وغساقا إلا حميما وغساقا جزاء وفاقا جزاء وفاقا جزاء وفاقا جزاء وفاقا جزاء وفاقا حسابا إنهم كانوا لا يرجون حسابا إنهم كانوا لا يرجون حسابا
وكذبوا بآياتنا كذابا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا إن للمتقين مفازا إِنَّ لِلْمُتَّقِينَ مَفَازًا حَدَائِقَ وَأَعْنَابًا حَدَائِقَ وَأَعْنَابًا حدائق وأعنابا وكواعب أترابا حدائق وأعنابا وكواعب أترابا وكواعب أترابا وكأسا دهاكا وكأسا دهاكا لا يسمعون فيها لغوا ولا كذابا لا يسمعون فيها لغوا ولا كذابا Everybody all together loud and clear maximum
جزاء من ربك عطاء حسابا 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 رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون جزاء من ربك عطاء حسابا جزاء من ربك عطاء حسابا حساب الرب السماوات والأرض وما بينهما الرحمن حساب الرب السماوات والأرض وما بينهما الرحمن رب بالسماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون لا يملكون منه خطابا لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا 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 لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا يوم يقوم الروح والملائكة صفا يوم يقوم الروح والملائكة صفا صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق ذلك اليوم الحق ذلك اليوم الحق ذلك اليوم الحق
فَمَنْ شَاءَ اتَّخَذَ إِلَى رَبِّهِ مَعَابًا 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 إِنَّا أَنْذَرْنَاكُمْ عذاباً قريباً إنا أنذرناكم عذاباً قريباً إنا أنذرناكم عذاباً قريباً يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا Please fold your legs. إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر أنذرناكم عذابا قريبا إنا Please focus on each letter. Bring your right hand index finger and remove it and must touch the holy words of Allah subhanahu wa ta'ala. There are angels. Those give you cure, to give you blessings, inshallah. You will be benefited in this life and hereafter, inshallah. يَوْمَ يَنْظُرُ الْمَرْءُ مَا قَدَّمَتْ يَدَاهُ وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنْتُ تُرَابًا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا صدق الله مولانا العلي العظيم So far we have recited Surah An-Naba
Any question about the rules? We try to make all the rules, apply all the rules. Why the first ayah? The word Amma. Anybody knows number? What's the rule here? Gunna. Why is Gunna? Mahdi? Assalamu alaikum wa rahmatullah. MashaAllah. Welcome all of you. So, we just have recited the Surah An-Naba. We are focusing. Kambar, I was asking you, why? Which rule apply here? The first ayah, the word Amma. Na? Gunna. No, there is the rule. You see, if you see the bottom, there is a color, orange color, I believe. You have it on the bottom of the page. So, what does that mean? The gunna? Yes. So, how we apply this rule? You can look. Actually, how long we are here? You know, learning tajweed. We have to know all those rules by heart. Yes, we have to apply. We don't have to look all the time to the book. See. So, amma. That's why, because the gunna means the sound will be nasal sound through, and meem is mushaddad. There is shad on meem, and that word will be pronounced twice. Otherwise, it is like amma. So if you say twice this meme, either way is going too long, right? So duration will be little longer. How long? Stop ready. Okay. Time. Idhar aao beta. Salaam lo. Salaam lo. Acha ji. जब तक आप आ जाएं तो फिर मैं अच्छा जी थोड़ी सी देर जी ठीक है आप थोड़ी सी इनको ब्रेक दे दें अच्छा जी एक 10 मिनट जी सही जी बस उसके बाद एक पौने क्वार्टर टू 5 जी बेहतर जी बेहतर पौने 5 भी तैयार हो जाएगा अच्छा जी अल्लाहु सल्ला अला मुहम्मद व आलिह ब्रेक के लिए तो एवरीबॉडी इज रेडी सो द फोकस इज बिकॉज़ वी हियर The latecomer, yeah? How much time? Break? 15 minutes. But the latecomer, they don't have break. Just came and joining us. So, no break for them. Mahdi, can you... Write any surah? Any surah? Yeah. 30th para. Don't be shy. You think we deserve for break now? We just came. No. If Mahdi reads the surah, then we got a break. Oh, mashallah. Shabash. And now all of you, any surah, one surah,
Muhammad and Naki? Taki. Naki. Nadi Ali and Wahid. All of you, including brother Maulana Hussain Raza is here. He will recite, inshallah. I asked him to come here. Mike. Everybody will follow him, inshallah. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء سجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا
إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا فتحت السماء فكانت أبوابا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا What kind of mud is that? Three seconds. Lazim is when you have ulaika, or when you have hamim. Muttasil is ulaika. Lazim is on muqatta. لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا وكل شيء أحصيناه كتابا وكل شيء أحصيناه كتابا
فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا حدائق وأعنابا حدائق وأعنابا حدائق وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون خطابا يوم يقوم الروح والملائكة صفا يوم يقوم الروح والملائكة لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إن أنذرناكم عذابا قريبا يوم ينذر إن أنذرناكم عذابا يوم ينذر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني ترابا الله مولانا العلي العظيم وي Request all of you, please recite at home this surah the same way you have recited here and follow all the rules. And inshallah, next Sunday we will recite Surah An-Nazi'at. We pray for all the mu'mineen gathered here and their deceased one. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وعذاب القبر ووحدة القبر وظلمة القبر وحشرنا مع المحمد وأهل بيت الطيبين الطاهرين المعصومين لاود صلوات اللهم صل على محمد اللهم صل على محمد كيف حالك شكرا
time pe kar liye na aaj late ho gaya asli thodi si chale bhai aap aa jaye sab log to thoda sa class kar lenge aaj kaun si hai mission class number Madison school class number kya اور آپ کیا حال ہے بس آپ کی دعائیں ابھی بند کر دیا ہے نا تھوڑی دیر کے لیے بند کر دیا ابھی شروع کریں گے تو آن کر دیں آپ کے سامنے پہنچا بالکل سیدھے بس گھر اتنا رکے کہ رضی کو لیا اور کپڑے بدلے کہ مائک ذرا بند کر
بتا دیں جب شروع کریں. آر آئی ویسے تو زی ہی لکھ رہے ہیں آج کل, چلو زی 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 آر ای بھی لکھ سکتے ہیں, آر آئی بھی لکھ سکتے ہیں, میں تو آر آئی لکھتا ہوں, ویسے آر ای بھی ٹھیک ہے, آر اے غلط ہے, آپ جیسے چاہیں لکھ رہے, کوئی بات نہیں. امام علی رضا علیہ السلام, ہاں نہیں ڈی نہیں, وہ ڈی میں کیا ہوتا ہے وہ دال ہو جاتا, دال دال نہیں ہے, وال ہے, وہ اصل میں تو زی بھی نہیں ہے, نہ زی ہے نہ ڈی ایچ ہے, بس وہ ہاں اس میں ذرا مشکل ہے انگلش میں. چلیے آپ بتا دینا جب شروع کرنا ہے. نہیں یہ ابھی وہ کریں گے, کلاس کر لیں گے امام رضا کے بارے میں, کریں ٹھیک ہے نا.